ہوئی گیا ملاقات کرے۔ روزیاں جو اسی ماحول ہے۔ 4 مہینے 6 ہوئی گئے نا۔ اج کدھر جلی رہے ہو؟ اج انشاءاللہ تساں کی جلساں راشد دا پٹھوار نے ایریے وچ۔ اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او چوہا خاصا موجود۔ اس روڈ اساں تکو سائیڈاں وچ نہ بائی سیمنٹ، تے سینٹر ہی کونی پیا، پتہ نہیں سیمنٹ بچانے رہے کیا کرنے رہے۔ پرانا گھر، دیسی ماحول تساں کی اتھا لبسی اور بچے تساں تکو ماشاءاللہ۔ میں نا ماحول بنی گیا اتھا وا۔ ڈبیرن بازار ہی ہے نا؟ تے اگے بازار آیا کونی ہور؟ اساں کی نظر آئی رہی ہوسن جی پٹھوار نیاں شہزادیاں۔ کافی بڑا بازار ہے جی، اساں آخنے ساں چھوٹا بازار ہوسی ہے۔ اے ڈبیرن بازار ختم ہوئی گیا جی، پاپا وی شاپنگ کری تے جلے گھر۔ تے چاچا، اے کیڑا گراں ناں پر کیا لکھیا؟ اے پنڈ آ نا۔ پرلی سائیڈ پر۔ اے سارا نلا ہے۔ چاچا، اس ویلے اساں کئی جا موجود ہاں؟ موضع سے۔ موضع سے۔ چاچا، ایک کھوتی تو اپنے آپ ہی ٹری پئی ہے۔ اپنے آپ تو یہ کر گئے سی نا جی۔ ہاں۔ لہر ہی اساں آئی گئے جی، لہر ہی ہن لہر اساں چڑھی ہے اور گڈی دبانے نہیں پتا، اساں سوات آئے ہاں، اس سائیڈ آئے ہاں۔ اے کہ برف پئی وی ہونی سی نا ادھر، تو پتہ ہی ہے لہر۔ سالگا بازار ہی آیا۔ اے جا گاؤں ہے نا جی، اے پاکستان نا آخری گاؤں ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، کہنا سارے ٹھیک سو، خوش باش سو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ سو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں موجود ہاں جی دنگلی پلا پر، تساں پچھا تکی سکنے ہو جی دریائے جہلم بڑی تیزی نال اپر چڑھی رہیا ہے، ظاہر ہے انہاں دیہاڑیاں چ ہوئی رہیاں بارشاں، بارشاں نے سلسلے چ سیلابی ریلے وی آئی رہے تے پانی ظاہر ہے پھر اپر جاسی ہے۔ اج ساڑا جا سفر ہے جی او پٹھوار نی جانب ہے، تے ساڑے نال اج ساڑے دوست وی پرانے وی شامل ہوسن جی۔ ساڑے نال منصور صاحب وی شامل ہے اور دوسرے صاحب۔ السلام علیکم۔ زیادہ پرانا کون ہے؟ زیادہ منصور صاحب۔ پرانیاں یاداں۔ پرانیاں یاداں۔ یہ پرانیاں یاداں چ ولاگ آئی گیا ہے۔ پرانیاں یاداں ہوئی۔ ذرا جی پرانیاں یاداں منصور صاحب چیک کرانے۔ اساں بڑی کوشش کرنے آں، اساں بڑی راشد صاحب، جد تک میں تساں ملنا رہنا ہے، بندہ نہیں ملیا اچھا۔ ذرا نہ دینی چاہیے، سکول اوپن۔ بڑا ملال ہے، کیڑی مول ہے، کیڑا ہونے۔ اساں رٹا کور کری رہے ہیں۔ ماشاءاللہ زبردست جی، راشد صاحب ہوراں اے دیہاڑے ٹھیک ٹھاک کم چھکیا ہے، تے خوشی ہونی راشد صاحب ہوراں کی تکی۔ تے میں ادھر ادھر لگا رہنا، گزارا ہونا رہنا ہے۔ میں منصور کی جڑا نہیں ہے، مکی نہیں جان چھوڑنا ماڑی۔ کول کسے ویڈیو بڑی تکنے ہیں، باقی ملاقاتاں گھٹ ہی ہونیاں ہیں۔ سب سے زیادہ اگر گھر دور ہے نا، تو منصور نہ زیادہ دور ہے۔ راشد صاحب نے ماڑا کتنا فاصلہ کرایا جی؟ ماڑے ہلے جو سی 2-3 کلومیٹر۔ 2-3 کلومیٹر۔ کتنا ٹائم ہوئی گیا ملاقات کرے؟ روزیاں جو اسی ماڑے ہلے۔ 4 مہینے 6 ہوئی گئے نا۔ 4 کلومیٹر اگر ہے، 4 کلومیٹر ہے تو 4 مہینے ہوئی گئے ملاقات کی۔ صحیح۔ ادھر کلومیٹر زیادہ ہے تو ماڑے کی دیہاڑیاں نا فرق پینا ماڑے۔ تو باقی اج کدھر جلی رہے ہو؟ اج انشاءاللہ تساں کی جلساں راشد دا پٹھوار نے ایریے وچ، پتہ خود وی کونی ہے، لوکیشن لائی وی ہے، دعوت سی کوئی بھائی ہوراں بنائی سی، تو انہاں آخیا اچھو، میں چلو پٹھوار نا علاقہ وی تکی گھناں۔ پٹھوار نی آڈینس نے پتہ ہے ویسے بہت پیار کرنی ہے۔ واقعی۔ باقی ہن ادھر جلساں تے گڈی سٹارٹ آ تے منہ پسینہ بہوں آئی گیا، تے ماڑے لیے ہن جلاں گڈی نے اے سی کیتی۔ جی ماڑے دوستو، اساں پٹھوار پہنچی آں تے اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او چوہا خاصا موجود ہاں، اتھا اساں تکی سکنے چوہا خاصا بازار۔ تے بازاروں نکلتے ہیں تے مین روڈا پر نکلتے ساں، اتھا بازار اساں نظر کو نہیں آیا۔ تے اس ویلے اساں جہاں اندر ہوئے ہیں اتھوں، تے اتھا اساں تکو جا بازار ہے سارا اس روڈا پر موجود ہے، اور اس نیاں گلیاں تکو، تے گلیاں بہت ہی سوڑیاں ہیں۔ اتھوں ایک گڈی لنگھنی، اگر دوئی گڈی اتھوں لنگھے تو اسی انتظار کرنا پینا، اور روڈ نی جڑی حالت ہے نا، او وی کافی خراب ہے۔ باقی منصور صاحب فرماسن، او اساں کی باسن جی روڈ نی صورت حال۔ جی منصور صاحب، کیا بانے روڈ؟ بالکل جناب، روڈاں نی صورت حال ہے، سجے کھبے ہونا پینا بندے کی۔ یہ دیکھیں، سجے کھبے؟ سجے گڈی میں بندہ کتنا کو سی سجا کھبے؟ روڈ تنگ ہے، بازار تو پتہ بڑا پرانا بازار ہے، اندرونہ بازار ہے۔ اندرونہ بازار ہے۔ اندرونہ۔ تے بیرونہ بازار کیا ہے؟ وہ پنڈی روڈ ہے پر جڑا ہے۔ تے ادھر جا تساں چیک کیتا، بازار کیسا لگا تساں کی؟ یہ بازار جناب انتہائی پرانی یاداں والا، پرانے وقتاں والا بازار ہے۔ ہاں ہاں۔ ہن اساں جناب میلاد چوک۔ اگر اتھوں چاہ پینی پئی جا، اساں چاہ لبسی ہے؟ جناب اتھا اعلیٰ کوالٹی چاہ آ۔ میلاد چوک سے اساں نکلتے ہیں تو اگلے آ روڈے پہ جانے میں اگے چوک ہے، ہن تک وہ سفر سارا کدھر جانا ہے، ماڑے خیال ادھر ہوسی اگے۔ ادھر تے کافی رش ہے جی، آبادی اساں سمجھنے ساں زیادہ ایریا ہوسی ہے۔ اے بھنگ شنگ بہوں ہے ادھر، ادھر ادھر گئی آ، ادھر ادھر آئی، کیا حساب ہی لگنا، ادھر وی سترہ ہے جسا ادھر ہے۔ واہ جی، تساں تکو جی گڈیاں بڑی اے سی لگے ہوئے۔ واہ جی واہ، موجاں ماری گئے تے ساری گڈی بڑی گئی کھمبے وچ۔ دعا کرے توڑ پہنچی جا۔ اس ویلے اساں موجود ہاں جی محلہ ہرن روڈ پر، تے روڈ نا ناں ہے جی چوہدری ریاست روڈ۔ اس روڈ پر اساں تکو سائیڈاں وچ نہ بائی سیمنٹ، تے سینٹر ہی کونی پیا، پتہ نہیں سیمنٹ بچانے رہے کیا کرنے رہے، تے کوئی انجینئر نا کمال ہے، سیمنٹ تھوڑی گیا سی ہے۔ ہاں۔ تساں کیا کراں ہن راجا جی، راجا ہوراں آخیا پتہ نہیں کیا کرو، وچوں جگہ چھوڑو۔ ہاں، تے سیمنٹ ساڈے نال جتھوں گڈیاں ٹائر ہوسن نا، اتھے لاؤ۔ اے پر انہاں اسا جا بایا، اس جا انہاں کونی بایا اے۔ او تے اتھے جیاں اپروں آندی نے نا روڈ، اتھوں ٹھیک رہیا نا سسٹم۔ ٹینکی اساں تکی سکنے جی، ٹینکی بھری ہوئی ہے پانی نال، یہ پانی اتھے استعمال ہونا ہے، اتھے مالے میں کیا ہویا ہے۔ باہر نظر آئی رہی ہوسی جی، بہت ہی پرانی دربار۔ اے اتھے قبرستان چ تکو ہے، کافی پرانی ہے۔ درباراں ویسے جی تساں تکنے ہونے ہور جی ہونیاں، اے تکو اساں ڈیزائن جیڑا ہے جی، او بالکل ہی ڈفرنٹ ہے۔ باقی اتھے اساں تکو اساں نظر آئی رہی ہوسن جی، بوڑاں نے بوٹے وی، اور بناں وی نظر آئی رہی ہوسن۔ بناں نے سائیڈاں پر امباں نے بوٹے، اساں ادھر تک اساں بوڑاں نے بوٹے ہونے، اتھے امباں نے بوٹے۔ واہ جی واہ، اساں تکو جی گھر۔ پرانا گھر، دیسی ماحول تساں کی اتھا لبھسی اور بچے تساں تکو ماشاءاللہ۔ میں نا ماحول بنی گیا اتھا، واہ جی واہ۔ جی ماڑے دوستو، اساں چوہے خالصہ سوں نکلی تے اس ویلے پہنچی آں جی چوہے خالصہ ڈبیرن روڈ پر پہنچی آں، تے اتھوں اساں سفر ہوسی جی اگے جتھے اساں جانا ہے۔ تے اے جیہڑا علاقہ ہے جی پٹھوار نا علاقہ ہے، تے اتھوں ہی اساں تکی سکنا جی، پچھے اساں نظر آئی رہیا ہوسی ہے بورڈ، اے جیہڑا چوک اک بنتا ہے، اتھوں اے جیہڑی روڈ جانی نا بیک اے کلر سیداں جانی، تے باقی اتھوں اگے اساں جس علاقے جانا، او ذرا اس ویلے علاقہ سے پتہ کونی، اتھے جاساں تاں اساں پتہ لگسی۔ تے باقی ادھروں اس سائیڈ جاؤ، تے اے جیہڑی روڈ ہے نا جی، اے چوہے خالصہ تساں کی مڑی تے گھن جاسی۔ حمدید ڈبیرن کالاں، اساں تکی سکنے ہو جی، اس طرح بازار، اتھے اساں جی چیز گھنی ہے، تساں اتھوں لبھسی ہے جی، کریانے وی آئے، باقی اور چھوٹا سا بازار ہے۔ گڈیاں اتھے جیہڑیاں ہیں جی، پرانے ماڈل دیاں، ظاہر ہے اتھے پرانیاں یاداں تساں کی لبھی سکنیاں۔ اتھے جیہڑا ہے سسٹم، پورا پرانا پرانا سسٹم ہے، تساں کی نواں سسٹم اتھے نہیں لبھن گیا۔ بالکل پرانا ہے جی، کیا بانے ہو؟ بازار ٹھیک ہی ہے، اتنے پرانے کونی ہے۔ بازار ٹھیک ہے، ماشاءاللہ، اساں تکو کافی رونقاں ہی اتھے۔ آئی چیز جناب۔ اے کیری۔ اساں کی نظر آئی رہی ہوسن جی پٹھوار نیاں شہزادیاں، کیری ڈبہ اساں کی نظر آئی رہیا سی۔ ماشاءاللہ کافی بڑا بازار ہے جی، اساں آخنے ساں چھوٹا بازار ہوسی ہے ڈبیرن، پر ہے کہ بڑا بازار ہے، ختم ہونا ناں ہی نہیں گھننا ہے۔ ایک گلی پھرو تے کوئی ہور روڈ نکلی اچھنی۔ میں واہ واہ ہوئی گیا، رونقاں اتھا لگی گیاں۔ اگے ماڑے لئی ہن چوک آئی گیا، ہن ماڑے لئی کھبا ہی ہونا۔ سجا کھبے؟ کھبا ہی جلاں، ذرا صاف روڈ لگنی ہے۔ جدھر جدھر صاف ہوسی اساں ادھر ہی جاساں۔ تے چاچے نے صحیح بایا سی، آنے کہ جاؤ تے صحیح پتہ لگسی بازار ہے کیا اگے۔ اتھا اچھی پتہ لگا واقعی بازار تے سارا اگے آ، اساں پچھے کچھ بھی نہیں تکیا۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا بیچی رہے ہو؟ مرغے۔ اچھا، اتھا اندر لگے۔ میں سمجھا سبزی بیچی رہے ہو۔ ڈبیرن بازار ہی ہے نا؟ تے اگے بازار آیا کونی ہور؟ آیا؟ واہ جی واہ، اتھا استاد ہوری آئے، او وی فروٹ تے سبزیاں بیچی رہے۔ عوام اچھنی ہے کونی؟ بہوں گھٹ۔ واہ جی واہ۔ چلو، اساں وی ہن اگے جلاں۔ اساں راشد شبیر۔ واہ جی، استاد جی آنے عوام گھٹ اچھنی ہے اتھے۔ کیا پتہ؟ اے ہن استاد ہی بائی سکنے۔ اے ڈبیرن بازار ختم ہوئی گیا جی، پاپا وی شاپنگ کری تے جلے گھر، شاپر سارے انہاں نال لائے ہوئے جیہڑے انہاں شاپنگ کری تے آندے۔ اساں تے خالی ہتھ ہی جلنے آں، ظاہر اساں ہن اگلے نے پلے آئے آں۔ تکو پاپے ہوراں وی بیگ بھری آندا ہے۔ جی ماڑے دوستو، اساں ڈبیرن بازار سوں باہر نکلی آں، اتھا بازار اساں تکیا سی، بازار ختم ہونا ناں نہیں گھننا سی۔ ہن اگے آئے آں تے اتھا سارا جنگل ہی یا سروٹاں نے بوٹے، اساں کی نظر آئی رہے سن، باقی اساں کی اتھا کچھ بھی نظر نہیں آئی رہیا۔ باڑیاں آئیاں راجہ صاحب، باڑیاں، باڑیاں۔ کاروبار ٹھیک ہے۔ مانجے لبھنے سن، پھر وی ایسی باڑیاں تے ادھر وی ہوسن ساڑے پاسے وی۔ جی ماڑے دوستو، تساں کی نظر آئی رہیا سی جی نلہ مسلماناں بورڈ، اج اساں سفر ہے نا جی، اساں اگے اس نی فوٹیج جیہڑی ہے نا، اگے اساں کی پھر چیک کرساں۔ بیک سائیڈ اساں گراں وی اساں تکی سکنے، ماشاءاللہ بہت ہی خوبصورت گراں ہے۔ جدھر جدھر اساں تکساں تساں کی گھر ہی نظر آسن، ماشاءاللہ کافی گھنے گھر۔ گڈی ہن تیار ہوئی گیا، ظاہر اساں اگے جانا، اتھا ہن کھلنا اساں ٹائم ہے کوئی۔ چاچا، اے کیڑا گراں ناں پر کیا لکھیا؟ اے پنڈ آ نا۔ پنڈ بیسو۔ اے تھلے پنڈ بیسو آ۔ یہ پرلی سائیڈ پر؟ اے سارا نلہ ہے۔ خدمت کراں تساں نی اتھے۔ بڑی مہربانی چاچا، بہت مہربانی۔ پھر انشاءاللہ۔ پھر بھی راشد صاحب ڈرون بجیا تے کمال نہ ہوئی ویسی ہے۔ ڈرون بجسی نا جی۔ ہن سوہنا علاقہ ہی۔ اے جیڑی ماشاءاللہ۔ اس ویلے اساں موجود ہاں جی سیر نے مقام پر، اتھے اساں تکو اساں نظر اچھنے اساں جیڑے بوٹے نا، او بانساں نے نظر اچھنے اساں۔ باقی اتھے تساں پھرو تے تساں کی پچھے نظر اچھنا ہوسی ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ اتھا ایک نالا اتھوں گزرنا ہے، نال اتھا پار ہے نا جی، تساں کی کچھ پرانیاں یاداں نظر آئی رہیاں سن۔ صاف ستھرا پانی دے رہیا، پتہ نہیں چشمے پانی ہے کیا سسٹم، تساں چیک کرو، بہت ہی خوبصورت ویو ہے اس طرح۔ او چیز جیڑی ہے نا جی، او ایدا ایک چشمہ ہے ماڑے خیال وچ۔ تے اس چشمے نا پانی اتھوں نکالیا جانا، چاچے نے پانی نکالیا، تے ہن اس کی کھوتی پر لدی رہے، تساں تکو پانی لدی رہے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ شکر ہے جی۔ ماڑے چاچے نا ناں کیا ہے؟ منظور حسین۔ منظور حسین۔ چاچا، اس ویلے اساں کہڑی جا موجود ہاں؟ موضع سیر۔ موضع سیر۔ چاچا، ایک کھوتی تو اپنے آپ ہی ٹری پئی ہے۔ اپنے آپ تو یہ کر گئے سی نا جی۔ ہاں ہاں۔ ہاں، سیدھی تیر کر۔ ہلی وی ہے مطلب۔ ہلی وی نا۔ اسی پتہ وزن پئی گیا۔ وہ روز آنی نا جی۔ اسی پتہ ماڑا کم کیا ہے۔ ماڑا کم کیا ہے۔ تے ٹھیک ہے چاچا، اساں وی جلدی جا، پھر انشاءاللہ ملاقات ہوسی۔ اساں تکیا سو کہ پانی بھرنیا، میں چلو چاچے نال ملاقات کری۔ اللہ سوہنے حوالے۔ جی ماڑے دوستو، اساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو صحیح نظر آئی رہیا سی۔ انہاں پہاڑاں ہی کٹی تے روڈ بنائی ہے، اس نے روڈے نال سو کہ گراں نظر آئی رہیا سی۔ گراں دا نہیں پتہ ہے کہڑا، جیڑے بھینا بھرا تکسن اس علاقے نے، اوہ بائی سکنے کہ گراں کہڑا۔ ہن اگے آئی گیا دو روڈاں، روڈاں کا ہی پتہ لگا ہے کہ اتھے پلی سی، او اساں پتہ کرنا پیا سی اساں جانا کس سائیڈ ہے۔ سجا ہے۔ اساں پہلی روڈ جیڑی پھرے ہیں جی، او سجا پھرے ہیں، نہیں تے اساں کھبے ہی کھبے پھرنے رہے ہیں۔ اس ایریے ساں تکو اساں سائیڈاں نظر آئی رہی سی، ماشاءاللہ بہت ہی خوبصورت بوٹی۔ اے جیڑی بوٹی ہے ساڑے علاقے جی کافی ایسی ہے۔ اور اس روڈا اساں تکو اگے جاؤ، اساں کی نظر آئی رہی سی، کتا وی ساڑے نال مقابلہ کری رہیا، واہ جی واہ۔ اس پتہ لگا ہے اساں وی ریس لائی رہے ہیں۔ اس نی جیڑی اپنی سپیڈ ایسی او تیز ہے کہ اساں ہن اگے آئے ہیں تے گراں اساں نظر آئی رہیا۔ اے جا گراں ہے نا، کوٹھیاں والا علاقہ اساں نظر آئی رہیا، اس نال ہی اساں لہڑی۔ لہری اساں آئی گئے جی، لہری ہن لہر اساں چڑھی ہے اور گڈی دبانے نے پہلے بریک ہی لگی گئی ہے۔ بازار تساں کی نظر آئی رہیا ہوسی۔ لیکن ہے کہ گزر ہے جس لہری۔ پوسٹ آفس ہی ہے۔ ایسا ہی نظر آئی رہیا سی دیسی ماحول، فل دیسی ماحول، گائیاں شائیاں اساں نظر آئی رہیاں۔ لہری سو اساں نکلتے ہیں جی، اگے اساں یہ گراں نظر آیا، کلی کوٹھی والا اساں گراں نظر آیا اور گائیاں نال نظر آئیاں، فل دیسی ماحول نظر آئی رہیا۔ اے تکو جی دیسی ماحول، گاں چٹی رہی ہے اپنی بچھڑے کی، واہ جی واہ، اے پرانی یاد ہے۔ یہ ماڑے دوستو سفر ساڑا جاری ہے جی سالگراں۔ اے ہن پتہ اتھے اچھی لگا ہے کہ اساں جانا کتھے، اساں بایا ہی کوئی سی کتھے جانا، اساں وی اکھاں نوٹی تے آئی گئے اتھے۔ تے ساڑی جیڑی سپیڈ ہے، 100 نی سپیڈ ہے اور اس روڈا پر 100 نی سپیڈ ہے۔ تے میں وی اکھاں کھولی تے تکی رہیا ساں، جانا کتھے، ہن اکھاں تھوڑیاں کھلیاں آئیاں۔ تے میں ہن تساں نال تھوڑا ملاقات کری رہا، منصور صاحب وی پچھے ستے، انہاں کی وی نیندر آئی ہوئی ہے۔ تے او وی ڈری ڈری رہا۔ تے ماڑے لئی چھپی گئے کوئی۔ نظر اچھا، ڈر لگنا پیا۔ نہ جی، روڈاں بڑیاں بہترین ہیں، پر ہے کہ تساں ڈرنے پے ہو ویسے۔ بمپ ڈرائیور نے، بمپ ڈرائیور۔ بمپ ڈرائیور ہے، واہ جی واہ۔ انت لاری تے بمپ ڈرائیور۔ جس طریقے نال سالگراں جیڑا نی اساں نے ویلکم کرنا پیا، بالکل آنے جی 10 کلومیٹر دور ہے، لیکن یقین کرو بس اساں کی تے دل ہی نہیں کرنا پیا۔ راشد صاحب، نیکسٹ کدوں اچساں؟ بس جلدی ٹور ہوسی ہے۔ خوبصورتی بہوں ہے جی اس ایریے۔ ماشاءاللہ، بہت ہی زیادہ خوبصورتی ہے جی۔ اساں تو اساں سوات آئے ہوئے ہیں، اس سائیڈ آئے ہوئے ہیں۔ ہے کہ برف پئی وی ہونی سی نا ادھر، تو پتہ ہی ہے لے، برف مالے گلی گئی ہے ادھر، پئی ایسی ہے۔ مالے دھپاں پئی زیادہ پیاں نا، برف گلی گئی ادھروں۔ رڑی ہے مالے، جب پانی جانا پیا سی، مالے اتھی جانا سی گلی تے۔ اے تاں ہن پانی جانا جس باہر اساں برفاں پگھلیاں آ، تاں پانی اتھوں گزرنا پیا، او اساں نظر آئی رہیا سی جی، پانی جا جائی رہیا۔ ایک پانی سکی گیا، ظاہر ہے گرمی اتنی ہے، دھپاں پیاں یا بارشاں نہیں ہوئیاں، او اتھا بٹیاں سارا چوسی گندا پانی۔ اے دیکھو پاپے وی جلے ادھر برفا ہی تک انتظار کری رہے، کوئی اتھوں کوچ لنگھا اسی اساں ہس دیاں، تاں بیاں تاں اتھا جانا۔ اے اساں سالگراں نے گراں وچ پہنچی آئے، چاچے ہوراں بکری جلی گیا، چاچا ہور گئے سن، انہاں دوئی چیز چاہیے، انہاں کے بکری وی جلی ہے۔ اے مک شک بیرا شیرا اس ٹائم عروج پر ہے۔ تے دھمن وی۔ سوہنی ویلی ہے۔ دھمن وی ہے؟ دھمن وی ہے۔ اے تے راج صاحب، اے سن کہ اپنے گراں لگنا ہے اتھا۔ اے پتہ لگنا ادھر ہی بھی آیا ادھر۔ اے پتہ چلا اساں اپنے گراں وچ ہی ہیں۔ پتہ واپس پھر تے پتہ لگنا ادھر ہی جانا ہے اساں۔ اے سالگراں سکول ہے جی، بورڈ لگا ہوا ہے۔ اگے تاں می لگنا ہن نہر ہی ہے یا منی ڈیم ہے کہ۔ اے تکے تکے پاپا ہور نالوں لنگھنے، انہاں نے منہ نہ دھون جائے۔ ارے چاچا ہور سالگراں نے بکریاں انہاں گڈی گل لائی ہوڑیاں، سائیڈ پر ہوئی جاؤ، سائیڈ پر۔ اے اساں تکو نال صحیح نظر آئی رہی سی، بہت ہی پرانی بلڈنگ، پرانا بازار سالگراں، تے بکری بڑی پرانی ہے تے ہے نال۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے۔ باقی تساں کی اگے علاقہ اس طرح وزٹ سائیں چیک کراساں۔ ظاہر ہے اساں گڈی بیٹھے ہوئے، جھٹکے شٹکے اساں کی لگنے رہے سن۔ تے باقی اساں تکو جی مکاں، دھمن، سارا اتھا کچھ ہے موجود۔ باقی اے تے گڈی پنجارو کھلتی ہے جی، اتھا وی ہوئی رہی ہے، مالی آٹا شاٹا اتھا دے رہے، سپلائی کری رہے۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہو؟ سالگراں بازار ہی آیا؟ واہ جی واہ۔ چاچا ہوراں سالگراں بازار ہی آیا تے جان دو ہے۔ چاچا کیا لوایا نے؟ آٹا لوایا نے؟ واہ، چاچے ہوراں آٹا لوایا جی، عوام نی خدمت کری رہے۔ جی ماڑے دوستو، اساں ہن کارا پر لیتھے ہاں جی، ہن اساں جا سفر ہے نا جی، او پیدل ہی ہے۔ اساں جا جانا سی، او سالگراں گراں جانا سی، اتھا جا ماحول تکو فل دیسی ماحول ہے، مکاں شکاں رڑیاں ہوئیاں۔ تے مکاں نال کھماں شماں کون لگیاں۔ اے ماڑے لئی انتظار کری رہے، اساں اتھوں گزراں تے پھر بعد وچ مکاں شکاں لگساں، تے پھر مکاں جا سیزن ہوسی نا، پھر مک شک اساں کھانی ہوئی ہے۔ مک اتھا لگی ہوئی کونی۔ اے کھماں شماں کون لگیاں؟ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اساں اس علاقے جا موجود ہاں۔ سلگراں۔ سلگراں مین گراں آ؟ مین گراں سلگراں۔ تے کوئی ٹوک شوک؟ ٹوک کٹھاڑ۔ کٹھاڑ؟ کٹھاڑ۔ ساڑے پاسا بھی کٹھاڑ آیا، وہ کٹھاڑ دا نہیں۔ نال ہی آ سامنے۔ اتھوں جاؤ نا، 15 ایک منٹ اگے لگنا۔ آنے اتھوں جی ڈڈیال جانا کٹھاڑ علاقہ ہے نا، اتھوں صرف 10 تو 15 منٹ لگنے۔ ظاہر اساں پھری تے مڑی تے واپس آئے ہاں جی، پہلو گئے اساں اگے، پھر مڑی واپس پچھے آئے ہاں۔ تے جے اساں علاقہ چیک کرنے ہو، اے جا علاقہ ہے نا، سارا پہاڑی علاقہ ہے، اسی جا چیراں، دھمن، مکاں، فل دیسی ماحول اتھا پیا جانا۔ باقی اساں راہ جا اساں جے چیک کیتے، تے اساں چیک کیتا ہوسی، اسی وچ سارے اساں کی نظر جڑے آئے، اساں جی بکریاں، گائیاں، منجھاں نظر آئیاں۔ آخر کار اساں سالگراں گراں نے مقام پر پہنچی آئے۔ تساں ماشاءاللہ ویو تکو، بہت ہی خوبصورت ویو ہے، اتھا فل دیسی ماحول ہے۔ اے ساڑے چاچا ہور گھاہ وی کٹی رہے، منجھاں واسطے، ڈنگراں واسطے، گائیاں واسطے اور لگے۔ تے باقی اساں تکو جڑے بوٹے ہے نا جی، اتھا زیادہ تساں نظر آئی رہے سن کھنجوراں نے بوٹے، او پار ہے جی گھر وی۔ تو پاپے ہوراں نے گھراں نی طرف سفر جاری ہے۔ اساں راستے ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی نظر آئی، اس نے نال اساں تکو ہے جی بورڈ تساں نظر آئی، اس نے اوپر ہے دیسی ماحول تساں نظر آئی رہیا سی۔ اے ہن اس نے ہے کونی بوکا شوکا پیا۔ تے باقی ہے اساں راہ تکو تے تساں کی نظر اچھنیاں ہوسن جی بکریاں۔ بکریاں وی بیٹھیاں ہوئیاں، گلی ادھر پھری رہے ہیں۔ تے ساون نا مہینہ ہے، ساون تساں پتہ ہے بارشاں شارشاں کافی ہونیاں، تے اساں نظر آئی رہی اس نی نشانی، اے چکڑ تساں نظر آئی رہی سی۔ باقی اے بانے، اے جا گاؤں ہے نا جی، اے پاکستان نا آخری گاؤں ہے، اس تو پار کشمیر ہے۔ کشمیر نا جا گراں لگنا، او ہے کٹھار۔ باقی بکریاں اے لکی لکی تکی آں اساں کی، اساں ماڑے خیال انتظار کرنی اساں، اساں تکی نہ کنن۔ تے جیسا کہ تساں بھائی اساں کہ اے آخری گاؤں ہے پاکستان، اس تو باہر کشمیر، تے اے جا علاقہ ہے ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے اور دیسی ماحول تے فل پایا جانا جی۔ اے پاپے ہوراں نا گھر ہے، پاپے ہوراں نے گھر اساں پہنچی آئے۔ واہ جی واہ، ہے تو کوئی رونقاں لگیاں ماشاءاللہ۔ السلام علیکم۔ پہنچی آئے ہاں جی، پیاس کافی لگی ہے ساڑے واسطے، پاپے ہوراں پانی بیا، پانی پینے آں، پھر اساں ڈرون فوٹیج کرساں۔ جی ماڑے دوستو، ڈرون شرون باہر آئی گیا، ڈرون ڈانے نیاں تیاریاں شیاریاں ہوئی رہیاں، سیٹنگ شیٹنگ ہوئی رہی ہے، اساں تکی سکنے جی۔ ڈرون نا کیمرہ آن ہوئی گیا۔ ہن ڈرون ہی ڈاڑیا جاسی، تساں کی دسیا جاسی ہے جی۔ کل لکھنا سی ہوئے۔ کل لکھنا سی، نہیں بھلی گیا۔ سلگراں۔ آخو سلگی رکھی اڑیا کرو۔ ہن ڈرون شرون ڈاڑیا جاسی ہے، تے سالگراں علاقہ دسیا جاسی ہے۔ اے ڈرون جائی رہیا جی، اور سالگراں نی کوریج کرنے واسطے اپر جائی رہیا۔ تے ہن تساں دسی علاقہ سالگراں، او جیہڑی فوٹیج ہوسی نا جی، او اگلی ویڈیو ہوسی۔